سعيد بلعيد العربي محمد السعيد يولد لو 19 فيفريي 1923 دي سدر ثمالو العرش نسمع دي ثغيوانت فونوح دي تمزيس سيتي ان بوتي روبيل دايور شوف عن تتسلاكولي ميكي نواكو دميس القايد يغالي مردا مكسا امي مش دورارا وكي مرة دي 15 سنة ديال عمريس يصبر الجي بي يخدم ديال القهوة ديال الحراش داير دينا يغال ذا مداكل ند الحراشي اون 46 يخرج لفرنسا يظفر يماسي قلان يخدم ديال القهوة ديال نافدو ذوك وسان النية كان يكشم الموسيقى اي en même temps يكشم ال MTLD لو موفمون بور لو تريومف ديموكراتيك قريب ذاك يعني ثوغاشيس الثورة دايور ثلاث قصيت مليان وزري عالم ما بغا بصح مي فوالا وانت تحكو نثيد غانا بصح اون كومونتير إنا كيملل أكد كريم بالقاسم إنا ياس بغي غادو ذي مجهدن اي بوي كريم بالقاسم إلا ريبوندو إنا ياس كتشي خاطر نحواجيك ذي الفن entre autres pour faire de la propagande كنا ذي انسيتي العباد الظفرن المجوهات et surtout ميك ساعة la possibilité هذه تروح لفرنسا c'était un atout pour la فلان en quelque sorte راح زمان يقول الزواج يسعد ثلاثة تقشيشين تسين والاش bon voilà ça c'est une info gratuite que je vous donne là ici passons le côté musical en 53 il souffre de 5 disques parmi eux بركة كتيسيت نشران toujours avec des messages نهود لوين يلهان خذوث وين نديري etc يعني en quelque sorte les messages كذا يقرر il faut se focaliser يعني في la résistance en Kabylie parce qu'il t'en est logiquement musicalement يخدم الحاجة يعني زديا dans un style شعبي نس d'ailleurs pour vous prouver que vraiment il était au top إمران il a été édité par la maison Philips يا حبيبي après يوغال رباطي ماركوني قلت فرنسا يقول يوغال الجزائر يوغال يقول فرنسا durant tout ce temps يشوف غد تيزلاتين عندي مزاليتين هو الغاشي مالوين لهان يتو عندي يسال تجميل باغ اكزومبل اي فيرسي ولا سنسلان ثو غاشتيري مسفيضاتين حمله تحمل مثيري يغنى ذا غنى في المحان الغربة الخذاع اتسيتيرا بون فوالا سي لا فان دو نوتر épisode. J'espère que عجبون et pour ce premier épisode نكيختار محسن بلعيد خاطر c'est un personnage qui a bercé mon enfance اسمي سدوا كذا في ثمورث نسلاس طاسي فيرسي ولا سنسلام بوكلا et il faut savoir que يعني يسعى دو كاسيت كان il y avait deux chansons يقلحون تسمى chacune تلاقي une chanson يقلحون دار ثلاثة كيان أي فيرسي ولا سنسلام et la deuxième chanson c'était une cassette المعطوب وإذن الشتاق ذيني ذو الروح. En même temps, Mohamed Ouled, c'est quelqu'un qui a été engagé pour susciter attaché d'éducation تقبيليت يصغر الدونيت ما par exemple la chanson كاكيني غسيدي كتيني سيني لقدري كمقرن سوى ربي مهتن كينا خيري c'est une leçon de vie يا حبيب bon voilà إكشنان ثيري تيري زديكن قرقزن c'était avec des valeurs d'amour et de تما حاجة يلا c'était en quelque sorte sérieux ماشي تمسخير ماشي تسيريني أحمل حمل ضيق etc pour rien sans oublier que ميست مورثي و je suis d'autant fier d'appartenir لعرش نسمع البنوح يقروينا يا حبيبي sans oublier que ذا قبيلي avant tout